تون ڪٿي هوندين؟ درد جون ڪي به سرحدون ناهن هونديون، ائين جيئن محبت جون ڪي به سرحدون ناهن هونديون. درد، محبت، جدايون هي سڀ موضوع زندگي لاء ڇرڪائيندڙ هجن ٿا. اڌ رات جو ٻٻرن مٿان چاندنيء جي رقص کان ويندي ساحل تي بيٺل ٻيڙي تائين جي سفر ۾ ماڻهو جو من ڀوڳيندو رهي ٿو. جدائين جون اڌمويون شامون اسان جي من اندر ۾ شام غريبان جا منظر ڇو ٿيون اڻين؟ اهو هڪڙو اهڙو سوال آ جنهن جو جواب نه صبحن کي ٿو ملي نه رات جي سناٽن کي. اسين سڀ پنهنجي من اندر ۾ انيڪ قبرون ٺاهي جيئون ٿا پر انهن قبرن جي ٺهڻ بعد جياپو جنگ بنجي پوي ٿو. ها يار ظفر بلڪل تنهنجو هليو وڃڻ کان پوء ها يار ظفر بلڪل تنهنجي هليو وڃڻ کان پوء اسان جي من اندر ۾ اڏيل تربت اسان کان جياپو کسي وئي آهي. زندگي ۾ تنهنجو ساٿ ڇڄڻ کان بعد پاڻ وکري وياسين يار ساٿ جون موسمون سوڳ ۾ بدلجي ويون آهن. ساٿ جون موسمون سوڳ ۾ بدلجي ويون آهن، ڄڻ ته رڻ ۾ رات پئجي وئي آهي. گلن جي موسم ڪليون ڪونه آڻي سگهيون آهن. دوري جي وٿين مان ليئا پائيندڙ لڙڪن جو قسم، تو بن تنهائين جي تار درياء ۾ تريا آهيون، ٻڏي ٻڏي بچيا آهيون. ها ظفر الله کوسو رڳو هڪ دوست جو نالو نه هو پر همالا جبل هماليا جبل جو به نالو هو جنهن ڏکن ۾ مسڪرائڻ ۽ ٽهڪ ڏيڻ کي زندگي جا عنوان ڏنا. ظفر الله ان ماڻهن جي لڙڪن جو وارث جنهن جي چتيون لڳل قميص وڏيرا شاهي جي نرڙ تي بوجو بنجي سوال ٿي ڪري ته هي انگ اگهاڙا ماروئڙا آخر ڇو؟ يار ظفر پاڻ ته الائي ڇا ڇا سوچيو هو ياد اٿئي تو چيو هو ته اچو ته ان ٻار جي ڳولا ڪيون جنهن جي اڀ جيڏين اکين ۾ اهو سوال آ ته ڇا تعليم وڏن ماڻهن جي اولاد جو حق آ؟ مون کي تنهنجا اهي الفاظ اڄ به ياد آهن ظفر جڏهن تو ڀنل نيڻن سان چيو هو ته ان ماء جي درد کي سهيڙي سگهين ته سهيڙي ڇڏ گلزار جنهن جا ٻچا بک ۾ ان آسري تي ستل آهن ته خواب ۾ ماني ملندي آ. ان بعد تون ان ڳالهه تي اٽل هئين ته زندگي اچو ته اهڙن مائرن لاء وقف ڪيون. اچو، اچو ته وڏيرا شاهي جي وات ۾ ويل ان مسڪين جو گرهه واپس ڪرائڻ لاء نئون جهان جوڙجي، نئون سماج اڏجي. ڪٿي ٿا وسرن يار تنهنجا بحث، ٽهڪ، ڀوڳ، ڪچهريون. پر يار هڪڙي ڳالهه ٻڌاء. پر يار ظفر هڪڙي ڳالهه ٻڌاء. زندگي جي الجهنن ۾ جي وچڙي پئون، منجهي پئون، وکري پئون، ٽٽي پئون، ٿڪجي پئون، ماٺ ٿي وڃون يا روئي پئون ته توکي ڪٿي ڳوليون، تون ڪٿي هوندين ظفر؟ پير پنهنجا چمن ڪنهن ڏينهن ڪا منزل ته تون ڪٿي هوندين؟ پير پنهنجا چمن ڪنهن ڏينهن ڪا منزل ته تون ڪٿي هوندين؟ هاء منهنجا رهنما پيارا جي گهريو دل تون ڪٿي هوندين؟ ها يار تون ڪٿي هوندين؟